असलकुम वेलकम टू पख्तो एड प्लेटफॉर्म पर तास टोल ता यवरे बिया खुश आमदीद वायु मुंग वीडियो जोड़ा कड़े वा खबर इम कवले दे आईटी पर फील्ड के दे सॉफ्टवेयर पर फील्ड के टेक्नोलॉजी पर फील्ड के कुम रकम कारुन दी मा यो मालूमात तास दर कवल इंफॉर्मेशन में दर सरा शेयर काउ आगा वीडियो लवलनी से कुमोडे रजिया तो दसे वा जक मंग बा दा वीडियो से कुमदा 200 की तकसीमो टेक्नोलॉजी रिलेटेड सॉफ्टवेयर रिलेटेड कारुन दी आगो बारा की बा खबर को यौनिम दा से रोज दी से की मिसाल बिजनेस एक्यूमेन देता सरता से कारोबार शायन बंदिम पे गया ता सिदाम पे गया से असल के बिजनेस से दा कारोबार सरंग कीगी और यगस स्ट्रेटजीज दी सम मेथोडोलॉजीज दी कुम टेक्निक्स यूज कीगी यग की टेक सेल्स या प्री सेल्स इंजीनियर्स से कई प्रोडक्ट टेक्निकल एस्पेक्ट्स नॉन टेक्निकल एस्पेक्ट्स अगर टेक्नोलॉजी से कुम दा दिसी वर्दू अब सादा अल्फाज के दियग द खरसवल लपार दी कस्टमर से कुम चैलेंजेस दी मसले मसाइल दी आगा उस मिसाल जुवायमा सिमाता यवदा से माइक्रोफोन पकार दा सिपियगा की नॉइस कैंसिलेशन ढेर जबरदस्त दा सी के दैसी कंपनीज मौजूद दी आगा सु की माता आरकम ता प्रोडक्ट राकी और माता हुआ से देदा प्राइस दा विता पे के रिक्वायरमेंट पर कीगी सेल्स इंजीनियर से कुमी दा से नहीं से सिर्फ यव नफर बंदे इंडिविजुअल बंद शान न खर्सई कंपनीज रीच आउट की घटे घटे कंपनीज भी दियो आगा सॉफ्टवेयर या हार्डवेयर या कुम टेक्नोलॉजी रिलेटेड प्रोडक्ट्स भी आगा पियो बंदे खर्सई खादी देना बात से कुमा कैटेगरी दा डिजिटल मार्केटिंग टेक एनालिस्ट्स पदे के एसईओ राशि पदे के एड टेक राशि पदे के एनालिटिक्स दिकार सही दिकारी प्रोडक्ट सिकुमदा को आगा मिसाल मंगरी सॉफ्टवेयर खबर को दी कंप्यूटर खबर को टेक्नोलॉजी दिएग मार्केटिंग कवल चर्त मार्केटिंग कवल डिजिटल प्लेटफॉर्म्स बांधे मतलब द इंटरनेट को दुनिया बांधे को आगा यूट्यूब भी को आगा गूगल ही को आगा फेसबुक की को हर यो इंस्टाग्राम हर एप्लीकेशन सोशल मीडिया एप्लीकेशंस दी नुदाम यो डेर जबरदस्त फील्ड प देकिम तस्कार कवल ऐसिया खादी देने अलावा यो बला डेर जबरदस्त कैटेगरी दा गेम डेवलपमेंट के अक्सर गेम्स दखल गुडेर ख्वाखी न गेम डेवलपमेंट किम डेर रोल गेम डिजाइनिंग तासी कवल ऐसिया गेम प्रोग्रामिंग मतलब यूनिटी वगैरह संग से टूल्स यूज की गया तासी कवल ऐसी द गेम्स क्वालिटी एश्योरेंस टेस्टिंग डेर ज्यादा जरूरत हुई आगम तासी कवल ऐसिया आओ देगा प्रोडक्शन अगर यो बेल जानता फील्ड द यगा साउंड इंजीनियर्स द यगा एनिमेशन क्रिएट कवल और द एआई पे थ्रू बंदे गेम्स यूजर एक्सपीरियंस कवल नुदा डेर यो वसी दाम डेर जबरदस्त फील्ड द कुतास पे देख इंटरेस्टेड पे देख तासे जॉब्स कवल ऐसिया हद दे नहीं अलावा डेर ख फील्ड द म पर्सनली पे दे फील्ड की कार कड़ाइदा सॉफ्टवेयर क्वालिटी एश्योरेंस या सॉफ्टवेयर क्वालिटी इंजीनियरिंग से कुम द पे देख टेस्ट ऑटोमेशन दा इदे मतलब से दा दादी से सॉफ्टवेयर से कल डेवलप सी जोड़ सी न दिएग क्वालिटी अशोर कवल दिएग तस्दीक कवल सिदा सॉफ्टवेयर से कुमदा सॉफ्टवेयर गोरी डेर कॉम्प्लेक्स शाइदा आसान शाइना दसे बस्ता द्वलाइन विलिकल दी कोड सॉफ्टवेयर जोड़ से और डिप्लॉय दी प्रोडक्शन ता बसरा ना तो देख डेर वाड़ वड़े वड़े खबरी डेर ज्यादा कनेक्टेड शयान इसरा वन लाइन ऑफ कोड से कुमदा दिएग सल रकम ता तरीकी बैकएंड बंदिया कार कवल फ्रंट एंड बंदिया यो दो शान कंबाइन से के सर दिएग बल रकम ता यो इम्तिजाज जोड़ी गई मोबाइल एप्लीकेशंस दा सिस्ता से सरंग मोबाइल के खलास किया बार बार क्रैश कीगी तो इधर मतलब दा इस देखो टेस्टिंग सही ना दा सवे पियो के मसला दा टूल से कुम शयान दा सॉफ्टवेयर क्वालिटी रिलेटेड शयान दाम यो डेर वसी फील्ड दा औ द एआई पे दौर के एआई टेस्टिंग से चाहता वर्सी आगा यो डेर जबरदस्त फील्ड दा एआई कॉन्सेप्ट्स में निजान पोई की 100% ऑफ द टाइम से प्रोग्रामिंग ना कवई 20-30% आ गई 50% नोरी बदे के स्पेसिफिक रोल्स भी टेस्ट ऑटोमेशन मा टेस्ट ऑटोमेशन बंद डेर कार कड़ाइदा 100% ता से सिर्फ सॉफ्टवेयर प्रोग्रामिंग डेवलपमेंट ना दा बदे के नोर शयानम शामिल खादी देने अलावा यो बल डेरा मजेदार कैटेगरी दा बदे के ते सॉफ्टवेयर प्रोग्रामिंग डेवलपमेंट यूज जरूर की लेकिन दा यो डेरा बेहतरीन फील्ड दा करंटली दी एआई को वक्त किम दा यो दा से फील्ड दा सीधे दे मा ख्याल बंद रवान पिंज काला पूरे डेर डिमांड दा डेवऑप्स इंजीनियरिंग से कुम दा डेवऑप्स इंजीनियर से कुम दी आगा यो हो टोल सॉफ्टवेयर डेवलपमेंट लाइफ साइकिल से कुम दा आगा मैनेज कई प्रोसेस स्ट्रीमलाइन कई इधर मिसाल दा सीधा सिमा यो लाइन ऑफ कोड 10 लाइंस ऑफ कोड में भी लिखा प्रोग्राम में भी लिखा आगा वो सिर्फ मा दिमाग कंप्यूटर की दग आगा बज यौजी के ऑनलाइन कुमा मिसाल गिटहब के बागा प्रति सही दजे अगल तपुष्को मस अगल ता कोड दिखपल कंप्यूटर न दिमा दे आईडीई न वरसी की गिटहब ता नोर कोडम प्रो द देगा सर बदा कोड मर्ज कीगी न दा कोड से मर्ज कम दा से बनी से आगा टोल सिस्टम खराब टोल सॉफ्टवेयर अनोर सिकुम द पेग बंदा इमा कोड सिकुम दा आगा सर कोड दर जात से हुआ ऐसे गंडल ही सर
strong coupling ورته ویلی کی strongly coupled usually code سے کم coupled دی خبرې خو زیاتره کوډ نخته سره د سی وایي کوډ لاول بلډ کیږي بلډ سی هغه یو بلډ جوړ مطلب ټیسټیبل وي هغه ټیسټ کیږي کوالټي کنټرول وي دغه لپاره نور ټولز یوز کیږي ټیسټ سی سی ټیسټینګ مطلب موږ اتوماتیک ټیسټینګ خبره وکړه ټیسټ سی سی دیغه نرستا هغه چیرته به ډیپلوي کیږي په یو چې ریلیز ورته ویلی کی هغه به ریلیز کو مختلف انوایرنمنټس وی ډیو کیو ای سټیجینګ اینڈ پروډکشن انوایرنمنٹ پروډکشن مثال د موږ انټرنیټ دنیا ته یو شی را رسیږي داسې نه سی مطلب ما یو لاین اف کوډ ویل کاو ډایرکټ هغه پروډکشن ته راسي هغه پورا یو د دې پروسس نه تیریږي ریلیز سی بیا ډیپلوي سی بیا هغه اپریټ کیږي دیغه ویژوالایزیشن کیږي ډیوپس انجینیرز کار سی دغه ټول سټیپس سمرم دي د زیات نه زیات اټومیټ کړه نه په دې کې کمپیوټر انجینرینګ سافټویر انجینرینګ پرابلم سالوینګ انفراستراکچر انجینرینګ ډیوپس انجینرینګ هم یو ډیر ښه فیلډ ده لږ ډیر دې کې پروګرامینګ یوز ضرور ستا ډیوپس هم یو ډیر ښه فیلډ ده د دغه نه علاوه یو بل فیلډ ده ډیټا انالیست کوئی تاسو چیرته ډیټا مطلب مختلف ډیټا سورسز پراتی مثال کو زه تاسو ته وایم چې د ټایم په دنیا کې ما ته ټاپ 5 موبایل فون کمپنیز راواخلا هر خطه کې کوم یو موبایل فون زیات خلک اخلي تاسو به ټول ډیټا راخلیا یغه باندې با را ډیټا هغه ډیټا باندې پروسیسینګ وسی د مختلف د لپاره ټولز وی ای آی ټولز هم یوز کیږي مانوال کار دغه کې د ایکسل کار وی سیکوال پاور بی آی اس کیو ایل څه ورته ویل کی سټرکچر کوئری لینګویج پاور بی آی تاسو څه کولای شئ ډیټا پروسیسینګ کو د تاسو په ډیټا سره تاسو یو سټرکچر فارمیټ کې راولي پریزنټیبل فارمیټ کې راولي یا پیټرنز پیغه کې ګوري تاسو یغه په بنیاد باندې بزنس ډیسیژن اغستل نو دا ټول کار چې کوم دا ډیټا انالیست دا کار کوي خا دې نه علاوه موږ د سافټویر پروګرامینګ په باره کې خبره کړې و یغه کې ملټیپل رولز دي به تحاشا کارونه دي ښه یغه کې صرف داسې نه ده چې تاسو ته باید صرف جاوا درسي نه صرف جاوا نه ده یغه کې ډیر زیات نور شیان هم دي زه تاسو ته وخایم ملته پیغه کې مختلف شیان دي مطلب پیغه کې فرنٹ اینڈ ډیولپمنٹ هم کیږي فرنٹ اینڈ صحیح مثال دغه ایچ ټی ایم ایل ډوم ریلیټډ کوم شیان وي پیغه کې مختلف سی ایس ایس یوز کیږي نیکسٹ جے ایس ټایپ سکرپٹ جاوا سکرپٹ نوڈ جے ایس ریاکٹ انګولر دا کوم پروګرامینګ لینګویجز دي دا زیاتره دغه کار دا فرنٹ اینڈ سره فرنٹ اینڈ ډیولپمنٹ علاوه بیک اینڈ ډیولپمنٹ هم یو فیلډ دا سافټویر بیک اینڈ ډیولپر کوم دا هغه څه کوي سرور سایډ کوم دا بیک اینڈ صرف فرنٹ اینڈ نه د موږ د ظاهري تور باندې ښکاریږي بیک اینڈ باندې کوم کار پروسیسینګ کوم کی اپلیکیشن پروګرام انټرفیس یعنی اے پی آیز باندې هغه کار کوي سرور بزنس لاجیک باندې کار کوي هغه او ډیټابیس مینجمنٹ کې ډیټابیس نمبر ډیټا سره فچ کیږي سره به اپډیټ کیږي سره به مختلف کرنٹ اپریشنز کیږي پیغه باندې دی سمرم سیدی هغه سافټویر بیک اینڈ ډیولپر یا بیک اینڈ انجینیری کوي پروګرامینګ لینګویجز کوم دی هغه پایتھن یوز کیږي جاوا یوز کیږي او پیغه کې څه حصہ د نوڈ جے ایس هم یوز کیږي نو دا بیک اینڈ ډیولپمنٹ راغلی دغه نه بعد راسي فل سټیک ډیولپر فل سټیک ډیولپر چې شي هغه فرنٹ اینڈ ټیکنالوژیز باندې پیږي بیک اینڈ ټیکنالوژیز باندې پیږي دغه ډیر زیات ډیماند باندې سبا آرټیفیشل انټیلیجنس شیان نورم سټریم لاین کړي دي اسانه کړي دي نو دغه لپاره فل سټیک انجینیر کومي دغه د یو نه زیات په ډیر زیات ټیکنالوژیز باندې کمانډ وي ټم هغه ته ورزي ریاکټ هم ورزي او نوڈ جے ایس هم ورزي مطلب هغه بیک اینڈ باندې ډیولپمنٹ کولای شي فرنٹ اینڈ باندې کولای شي دا بسی فل سټیک ډیولپر دیم ډیر زیات ډیماند خا دغه نه علاوه یو بل کټګوري دا هغه ته ویل کیږي مرن سټیک ډیولپر دا یو د سی وو یو قسم فل سټیک ډیولپمنٹ یو قسم دا پیغه کې مرن یوز کیږي مرن څه مطلب دا مونگو ڈی بی ایکسپریس جے ایس ریاکٹ نوڈ جے ایس دا ټول یوز کیږي دغه په تھرو باندې سکیږي نو فرنٹ اینڈ او د بیک اینڈ دواړه قسم ډیولپمنٹ هغه کولای شي نه دغه یو سیده فل سټیک ډیولپمنٹ یو ټایپ دا یو بل ټایپ دا موبایل اپس ډیولپ موبایل اپس ډیولپمنٹ کوم دا دام یو ډیر زبردست فیلډ ده کوم ډیر زیات جابز خپل موبایل اپلیکیشنز هم جوړولای شي خپل تاسو پروډکټس جوړولای شي کمپنی لانچ کولای شي موبایل اپس کې پروګرامینګ لینګویجز دی لکه اوس مثال آی او ایس اپس لپاره چې سویفټ یوز کیږي د انډرایډ باندې کوم اپلیکیشنز جوړو دغه لپاره جاوا زیاتره یوز کیږي کوټلین هم یوز کیږي او بعض پروګرامینګ لینګویجز او فریم ورکس دا سیدی سی پیغه کې تاسو اپلیکیشن جوړ کړئ په یو بس یو اپلیکیشن جوړ کړئ هغه تاسو ټول پلیټ فارمز ته اپلوډ کولای شئ آی او ایس ته اپلوډ کولای شئ اپ سٹور ته او پلی سٹور ته یعنی انډرایډ تم او نور پلیټ فارمز ته تاسو اپلوډ کولای شئ یغه ښه ایگزامپلز دی ریاکټ نیټیو او فلټر دا دغه لپاره بهترین دي تاسو ویلید په ټیکنالوژي کې د آی ټي په فیلډ کې د سافټویر په فیلډ کې کمپیوټر فیلډ کې صرف پروګرامینګ او ډیولپمنٹ جابز نه دي دغه نه علاوه به تحاشا جابز دي که تاسو سټریټجی کې تک غواړئ یا ټیک سپورټ کې کار کول غواړئ ډیزاین کې کریټیویټي کې سیلز کې ضروري نه ده چې انسان ته صرف پروګرامینګ ورزي
ډیټا انالیست هم تاسو کېدلی سئ. نو لږ او ډېر انفارمیشن هم نو ضرور ده، د هغه نه علاوه پروګرامینګ نه هټ کې نور هم ډېر زیات جابس دي. امید لرم چې دا څومره هم شعبې ما تاسو سره شیر کړه، تاسو ته به دغه ډېره زیاته فایده رسېدلي وي. تاسو په خیال باندې دا بل چاته فایده رسولی سي، نو د هغو سره هم شیر کړئ او ما ته خپل فیډبیک په کمنټس کې لازمي راکړئ. نو را روان ویډیوز کې به موږ نور هم په هر یو موضوع باندې بیلې بیلې خبرې کوو. نو موږ سره کنیکټډ اوسئ. یوټیوب چینل هم فالو کړئ او فیسبوک، ټیک ټاک، هر چېرته سوشل میډیا باندې موږ فالو کړئ. Thank you very much for watching. جزاک الله. السلام علیکم.